الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين۔ امام مسلم رحمہ اللہ وتی صحیح تہا حدیث روایت کتا کہ آئی راوی ابو ہریرہ رضی اللہ عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، إن أول الناس يقضى يوم القيامة عليه، اولی مردم، چما اولی مردم کہ آہانی سرا قیامتا فیصلہ کنگ بی، یکے ہمشیں کہ رجل استشهد، مردمے کہ جنگ بو، شہید بو۔ ادا دنیا مردم شہید سمجھتو، یعنی جنگ میدانا، اسلام و کفر معرکہ توکا، جنگ توکا شہید بو۔ فأتي به فعرفه نعمه فعرفها، گڑا آرگ بیت و پیش کنگ بی اللہ دربارا، اللہ تبارک و تعالی وتی نعمتاں آئیا، آئی دیما پیش کن کہ من ترا اے نعمت داتگاں۔ فعرفها، گڑا اقرار کن کہ ہو اے اللہ تو منا داتگاں۔ اللہ تبارک و تعالی گوشی، فما عملت فيها، گڑا تو چے عمل کتا؟ گڑا آ بندہ گوشی، قاتلت فيك حتى استشهدت، اے اللہ من تئی راہا جہاد کتا تا ہما وہدا کہ من شہید کنگ بوتگاں۔ اللہ تبارک و تعالی فرمانی، كذبت، تو دروگ بندے، ولكنك قاتلت لأن يقال جريء، تو پمشا جنگ کتا کہ مردم بگشیں بہادر، فقد قيل، او اے گشگ بوتا۔ ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار۔ پدا اللہ تبارک و تعالی حکم داں، اے دیم پہ چیر گران کنگ بیت و دوزہ برگ بی۔ ورجل، و دومی مردم، تعلم العلم وعلمه وقرأ القرآن، کہ آئی علم سکتگ و وانینتگ و قرآن ونتا، فأتي به، گڑا آرگ بی، فعرفه نعمه فعرفها، آئی کرا اللہ وتی نعمتاں پیش کن، گڑا اقرار کن۔ اللہ تبارک و تعالی گوشی، فما عملت فيها، گڑا تو چی کتا؟ گڑا بندہ گوشی، تعلمت العلم وعلمته وقرأت فيك القرآن، ما علم سکتگ و علم وانینتگ و قرآن وانتا۔ اللہ فرمانی، كذبت، تو دروگ بندے، ولكنك تعلمت العلم ليقال عالم وقرأت القرآن ليقال هو قارئ، تو علم پمشا وانتا کہ مہلوک منا بگوشی کہ عالمے، اور قرآن تو پمشا وانتا کہ مہلوک بگوشی کہ اے قاری اے، وانوکے۔ فقد قيل، اے و گوشگ بو ہمودا۔ ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار۔ پدا اے ہم ہمائی وڑا دیم پہ چیر کشلان کنگ بیت و گران کنگ بیت و دوزہ چگل دیگ بیت۔ ورجل وسع الله عليه وأعطاه من أصناف المال كله، یک مردمے کہ اللہ آئی رزق پراہ و شاہگان کتگ و دروازگی رزق درستیں پچ کتگاں، وڑ وڑیں طریقہ آئی مال کمائینتا، مال دروازگ وڑ وڑیں آئی دیما پچ بوتگاں۔ فأتي به، آرگ بی، فعرفه نعمه فعرفها، اللہ تبارک و تعالی وتی نعمتاں آئی پیش کنت و اقرار کن۔ اللہ فرمانی، فما عملت فيها، گڑا تو چے عمل کتا؟ قال ما تركت من سبيل تحب أن ينفق فيها إلا أنفقت فيها لك۔ اے اللہ، چوشیں یک راہے ہم من نیشتہ کہ ترا دوست بی کہ اودا خرچ کنگ بہ بی، بلے اے کہ من اودا خرچ کتا۔ اللہ گوشی، كذبت ولكن فعلت ليقال هو جواد۔ اللہ گوشی، تو پمشا کتا تاکہ مردم بگوشاں کہ اے سکیں سخی اے۔ فقد قيل، او اے گوشگ بوتا، یعنی تو ہما ارادہ کہ کتا، آ ارادہ پورا بوتا۔ ثم أمر به فسحب على وجهه ثم ألقي في النار، گڑا اے حکم دیگ بی، آ گرگ بی گوں دیما اور کشلان کنگ بیت و دوزہ چگل دیگ بی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا درستاں پناہ بداں۔ اے درست ریا عملاں۔ ریا ہمشیں کہ انسانے یک عملے کن، آئی نیت ہمشیں کہ مردم منا بگلایاں، مردم منی تعریفا بکناں، تو اے وڑیں عمل اللہ تبارک و تعالی کرا قبول نبی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ الشرك فيكم أخفى من دبيب النمل، کہ شرک شمئے تہا ہنچو کسان، ہنچو یعنی گندگ نبی، ہنچیں طریقے شمئے کرا کیتیں کہ ہنچو کہ یک موری، موری ءِ پاد برمشاں کس اشکت نہ کن، ہمے وڑا برے برے شرک شمئے تہا کے اور ریا ہمے وڑیں۔ دگہ روایت توکا ہا اللہ ءِ پیغمبر ءَ فرمائینت، اخوف ما اخاف علیکم الشرک الاصغر، منا چہ درستاں گیشتر وتی امت سرا چہ شرک اصغر ءَ، بزاں کستریں شرک ءَ ترسی۔ فسئل عنہ، گڑا مردماں جست کو، فقال الریاء، گوشتی اے ریا ایں کہ مردم عملے کن، آئی توکا للہیت نے۔ البتہ لہتے مردم ہست کہ آ نماز کنگا باں یا دگہ شریں عملے کنگا باں، نوں آہانی دل توکا ہمے کہ منا پلان، منا مردم چارگایاں، ما اگاں شر شر نمازاں، اے دل توکا کہ ہاں مردم منا چارگایاں، نوں اگر ما ہمے وڑا وتی نماز ءَ شر بکناں، گڑا منی دل توکا ریا پیداک کہ پمشا جلدی جلدی وتی نماز ءَ کن۔ اے وڑ بایدیں مکن، اے شیطان ءِ چالاں، اے شیطان ءِ طریقہ ایں تاکہ ہمے دروازگ ءَ تئی کرا بیت، تئی عبادت ءَ خراب بکن۔ ایشی طریقہ ابن جوزی ءَ بیان کتا وشیں طریقے ءَ۔ گوشی وہدے کہ اے وڑ بو، یک مردمے شر نماز ءَ بو اور آئی ذہن توکا شیطان ءَ ہمے وسواس آؤ کہ مردم ترا چارگا، نوں تئی دل توکا ریا کہ پمشا تو تا پمشا نماز جلدی جلدی بکن، گڑا ایشی دوا ہمشیں کہ تو نماز انگہ شرط بکن، نماز انگہ شرط بکن، پرچہ شیطان لوٹی من ترا رد دیاں، بلے تو رد مکپ، تو انگہ وتی نماز شرتر بکن۔ اور دگہ لہتے ہنچیں میدان ہاں کہ اودا ریا گوشگ نہ باں۔ مثلاً یا مردمے مسکینے گندی، محتاجے، سائلے، آئی ءَ زرے داں، اے یک مردمے مردمانی دیما روت و یک ہنچیں جاگہے خرچ کن، مدرسہ یا داں یا دگہ جاگہے، مسجدی یا چونیں جاگہے یا غریب یا مسکین یا لوٹوک یا چونیں یا کہ داں مردمانی دیمے داں۔ بلے آئی نیت اے نہ کہ مردم منا بگالاں، آئی نیت ہمشیں کہ مردم منا بگندنت تو پدا ہمے وڑ بکناں۔ گڑا اے ہم ریا ءِ توکا شامل نہ بی، پرچا اللہ دل ءِ نیتانی مالکیں۔ پمشا ما شما بندہ بایدیں اے معاملاتاں دخل اندازی مکنیں۔ ما شما گندے یک مردمے دیگائیں، ما مگوشیں کہ اے مرد ریا کن، پرچا ما و دلانی مالک نہ ایں، دلانی مالک اللہ ایں۔ اگر ریا کن، جستے اللہ کن، عذاب ہما داں، منا و ترا کار نے۔ بوت کن مردم پمشا دیما دیگائیں تاکہ ایدگہ مردم منا بگندنت تو ہمے نیکیں کاراں ہم بکننت گوں۔ تو اللہ رب العالمین مارا مسلمانانی سرا گپ جنگا چہ بہ بچارنی اور مئے شمئے زبانانی حفاظتا بکن، مارا شمارا درست عمل کنگے توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد و آلہ و اصحابہ اجمعین۔